میں آپ دا تہاݙا بھائی محمد ضیاء اللہ۔ اے جیڑھا ساݙا ماحول ہے نا، ٻہوں گندا تھی ڳئے۔ اڳے جیڑھے ہن نا نمازی، اڄ کل 100 اچوں 30% نماز پڑھدن، باقی یکے ایویں پئے رہندن۔ اگر کہیں کوں آکھو کہ نماز پڑھ، آہدے توں حاجی ہیں، توں نمازی ہیں۔ اے ساݙا معاشرہ، ساݙے مسلمان گھٹدے ویندن اڄ کل۔ بس کیا آکھے کہیں کوں، جے کہیں کوں آکھو تاں آہدے ایئیں تے اگر کوئی مولوی آکھے تاں مولوی کوں اڳوں ویندن۔ کیا ساݙے وچ دین ہے تے کیا ایمان ہے؟ تے ساݙے کول اڄ کل مولویاں دی عزت نہیں کریندے، بس جیندے پچھوں نماز پڑھدن اوندے ہاں گلے کریندن۔ کیا انہاں نماز قبول تھیوݨی ہے تے کیا؟ تے اور سود خوراں دے بارے بھی ہے، جیڑھا سود کھاندے او اللہ، اللہ دے رسول نال جنگ کریندے، ایندے بارے بھی او کیتا ونڄے اور سود خور بھی بند تھیا۔ دوستو بھراؤ، اڄ نواں سال ہے تے اڄ میرے بھرا میں کھپئی کھڑے، وارا ہی اوندے آگ چھلݨ دا۔ ول وی او آہدے بھئی ونڄ چھل آ۔ اے میرے نال کوئی ظلم کرݨا چاہندے، ڈیلی وینا چھلا نا ہے۔ اڄ اوندا وارے کیونکہ کوئی میرے کوں او ݙتا ونڄے، نویں سال ہے، چھٹی ݙتی ونڄے آگ دے بارے۔ تے اے جیڑھے ہوندن نا وݙے بھرا، اے ظالم ہوندن۔ اے اکثر آپ کم نہیں کریندے تے چھوٹیاں کوں بھیڄیندن۔ ایندے بارے وی حکومت اپیل ہے کہ سݨی ونڄے۔ تے ایویں ظلم نہ کیتا ونڄے۔ شکریہ۔ جی وعلیکم السلام۔ تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو، قاری یوسف بلوچ۔ ضیاء اللہ تہاکوں اپݨی گفتگو نال بڑا ہی تساں پسند کریسو۔ گزارش ہے کہ ساݙے چینل کوں سبسکرائب کرو، گھنٹی دے بٹن کوں دباؤ اور انشاءاللہ نیو توں نیو ویڈیو گھن کے جناب دی سماعتاں دی نذر آندے رہسوں اور ایہو جئیں خوبصورت چہرے تہاکوں۔